دەرشەڕە ئاغا دوژمن، ئاغا دوژمن بن. ئەگەر کەلەشێرەکەی کاکە فەرشید 1.5، ئەم بەرچەنی؟ دوو تمەن. ئۆکەی، بەس کەلەشێرەکەی کاکە فەرشید 1.5، کەلەشێرەکەی کاکە عەمیر دوو تمەن. کەس نییە زیاتر بات؟ ئەم بەرەچە کەسی زیاتر نییە؟ نەخێر، دەستی پێکە. بە قەولی فیلسوف گەورە کێرکگارد کێژێت لە مەرگ ناترسێن، چون تا من هەم ئەو نییە، وەختێکە ئەو بێ منیش نیم. هیچ مرد و بەختێک لە مەرگ مهمتر نییە. چەند وت؟ ئۆکەی، موزیک ئامادە، سێ، دوو، یەک. گوشی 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 گوشی. باوکە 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 باوکە، تلفون کایابی، تلفون. جنابانی کی؟ مامو دخل گوشی، دخل گوشی. باوکە باوکە، مامو. چی؟ مامو. مامو؟ ئاغا بێدەنگ بن. گوشی، دخل گوشی. ئەو تەلەفۆنە بێنەرەوە. بێدەنگ بن. سلام علیکم. سلام لێ مامۆستا، هەم لە خدمەتتان، هەم لە خدمەتە مامۆستای. بەڵێ، باشی شور ڕاستەژی. هەی، باوەڕ ناکەم مامو گیان، بان چاوەکانم اتعاد مامو گیان. مامۆستا گیان، حتمەنە و بان چاو سبعە حتما تێمە بەرماڵ. خوا حافظ، خوا حافظ لێوە. لێرە موسیقیان بۆ دەکەم. فاک هەتە مامۆستای خەبەری خۆشتە. من نایم. چه چنه کول داگە تو ئەو شیشمە بەپی ئەمە خەجاتی ناکێشی بوو باختێکا بۆ جۆرەخەی بەگە تۆ خەڵە نەداگە بە من. ئەو شیشمە بەپی ئەو دوو کەلەشێنە پێیان لە جای منی بووسەکەوا وتم دوو دانە. ئەو دوو کەلەشێنە بە ئەندازەی دوو مناڵەکەی خۆشم خۆشم گەرەکە پوڵ دەتی. ئەو دوو کەلەشێنە پێیان دوو بەرابەر منی بووسەکەت پوڵ بوو دەتی. نایەمان بیرە بیرە. مینیبووسک بگرە، بگرە، ئیجارە هەر هاتمە و خۆم پوڵەکەم. آخر تۆ نازانی هەزار دانە چاو هاشۆ نەمەو، هەزار دانە چاو. کام هەزار چاو؟ هەزار چاو، هەزار چاو، هەزار دانە مینیبووس هەست. ئەو دووربیناوینی ئەمە نەعمە ڕەفیقم دایگە پێم. Fizê jî nekir. Îste tu em hemû teyare nake ba min rojekê jî eyem û rojekê jî nayem û îste bira giyan. Eger eyê xûbî ye ne jî yê yekser bêje nayem xwe maldawaka. Rojek eyem. باو آخر تۆ نازانی مار من نەموت پێ جەمعەوتم زەمان خۆیشکە زاکەمە من گەرەکمە گوڵکاری کەم ئەیەم گەرەکمە پێت و نایم پێت و ئەیەم و نای نای گرتنت وتبوو ناپیاک نا تۆ ئینسان. ماشینەکە لە من کردەوە مەرد حەساوی. تو بەم کارە چەلت پێگرتت 500,000 نەفەر تێ بۆ تواشات و دەزانین ئەگە بڕمە لێرە چێژم بەخوا بە پەیغەمەر بە قورئان لە بەرچاو 500 نەفەرەوە ئەیژم ئەگەر ئەم پایەک محەممەدیە نەوایەت و ئەم منی بۆسەر نەوایات ئێمەش نەوین. ئەزانی تو چەنێ مەشهورەویت بی بی سی و سی ئێن ئەن و ئەسەی لە کورەی زەمینە تۆ چەنێ مەشهورەویت چەنێ بەناوبانەویت. ڕاستەیژی پیاوانە قەوڵەیت. بەخوا بە پێغەمەر خوا. دەی بەخوا لە خۆشییا شێتەوە هەر شێتەوە لە خۆشییا. مەردانە من قبوڵم کرد هەر لە ناو جادەی ئیسپاڵ تا بڕۆ مەردانە. ئیسپاڵەکەش دەسەنازی نەوێت مەردانە. بەسەر چاوەکانم. نەیتە ناو جادە خاکی. بەخوا جادە خاکی ناوم لە چاو خۆم قەشەنگترەی پارێزم. مەردانە ڕۆغەنوشتەکەی عەوەز کە تۆ بیت و شەرەفت من دە مناڵمەش لەبان ئەمە نانەخوا. ئەفسانە ستاسی تێتەکە دەی هەڕاکە دەی. چای پێ بێژم؟ بڕۆ سنگی پێ بێژە دەیتر. ئاخر چای پێ بێژم؟ دەی بڕۆ دەست بێژە هەرە مستەراوە. چا؟ ئیسە ماشینەکە بوون بووە مەستەراو کوڕ خاس خاسە ئیسە میریبوس من بووە مەستەراو ئۆتۆبوس من. دەی بڕۆ خوا ماداوە جۆی دەستە سەریکە. هەلو هەلو سلام علیکم جناب علی ئەفسانە خانمە سلام علیکم ئەفسانە خانم حاڵتان خاسە سەلامەتن ئەی ژنەکەتە. ئەوە کێ بوو؟ سلام علیکم. سلام زەهرەمار وتم ئەوە کێ بوو؟ نازانم. بڕۆشی پێ بێژە. کا حەمۆمین بوو. چا؟ کا حەمۆمین؟ ئەوە دان ژن بوو کڵاوەنیتە سەر من وتم ئەوە کێ بوو؟ خەجاڵەت کێشا. ئیجازە بە دامن پرسم لێ ئەو ژنە کێ بوو؟ کوڕی ژن چێم کابرا دروەکە ژنەکە تا حەمۆمی گۆرانی بێژ هاوسەرخمانەوە ساڵە گەڵوی عەمەڵ کرد و لەناو گوشیە دەنگی وەسە دەنگ ژن. تۆی دە قسە مەکە خەفە بە دەمە بوەسە چۆن دەست قسەکەی تۆ پیاگی؟ ئەمرا نەمێنێ. ژنەکە ژنەکە ژنەکە. ناو خۆم یا کاکۆ لەبەر خاتر عشق مامۆ.